گیشتری حال ءَ دلگوش کنیں۔ گوادر کو حق دو تحریک بلوچستان ءِ اپیل ءِ سرا گوادر ءَ تاریخی موٹر سائیکل روانکے کشگ بوتگ۔ گوستگیں روچ ءَ روانک سیرت النبی چوک ءَ در اتکگ ءُ جی ٹی گیٹ ءِ دیما آسر بوتگ۔ انچو کہ قائد تحریک حق دو بلوچستان ءَ جار جتگ کہ پورٹ ءِ دیما ننداک جنگ بی، گڑا انوں زہرشانی کنوک گوادر پورٹ ءِ دیما آہاں ننداک جتگ۔ اے نوکتریں حال ءَ شمارا دلگوش کنیں۔ گوادر ءَ چہ سر کنگ ءَ کہ گوادر پورٹ ءِ دیما زہرشانی ننداک جنگ بوتگ۔ گوادر کو حق دو تحریک بلوچستان اپیل ءِ سرا گوادر تاریخی موٹر سائیکل روانک گوستگیں روچ ءَ کشگ بوتگ۔ اے درگت ءَ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مئے جہد دریاوردانی حقانی ہاترا بوگ ءَ انت۔ وہدے ٹرالر مافیا کراچی پورٹ ءَ بند کاں، گڑا درقانونی ٹرالنگ ءِ لوٹ منارینیت، گڑا گوادر دریاورد وتی روزگار ءِ رکینگ ءِ ہاترا گوادر پورٹ ءَ ہم بند کن انت۔